الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتو وعنا وناكسن داود يالكسو دوالة برنامش كاوين كي يرمها قويسك تضبات كان برنامش كنو وحنو كفاقد دونا اسخرحين تدمر كدبات دي فايدة دا إلا دهاي وحنا مرتئي واه نعيمة علي النور أو كوت قصوصتي الرمها اسخرحين تدمر كوحنا لو يقانا أمو فؤاد يسيدو كلا الدكتور بشكلاتي أو يساقونا كوت قصوصي عدو رضا كودا عجيركا سيدو كلا وحا برنامش كمرتئي واه شيق علي داري أو قبي ودنا وحي كهد لدونا دباتوين كاي ليهين اسخرحين تدمر كدي أهان لهايد مقارك تيمها ينوع والبو اسخرحين تدمر كاها يولي وفايدوين كاي ليهين marka hore waxaan ku horeynayaa Naciima Cali Nuur oo umu faad loo yaqaan. Naciima ku soo dhawow. Haa, waa mahadsantahay Sacdiyo. Aniga horta muddo badan anoo wadanka ka maqan aan ku soo laabtay. Markaan imidna waa muddo yar anoo joogan arkay dhibaatooyinka ka dhacday. Anoo waxaan ku soo taqasusay isburxinta dumarka. Markaan arkay dhibaatooyinka Soomaalida ka taagan gabdhaha, siiba gabdhaha ka taagan, waxaa go'aansaday in aan furo saloon umu faad. kuyaal wuxuu ku yaalaa hotel weheliya dabka markaan furay waxaan arkay gabdhiyo cadaan xaddaf leh waxaan arkay raadinayo waxa Soomaalidu mid fiican leh haday gabadhis qurxiso keenayn oo herbalis ka marsato waxba dhibaato ma leh laakiin marka tiraah degdeg inaan isku cadeeyaan rabaa dhibaatooyinka ka taagan kulli waa ila aragteen Saciido korkiya daldalaacay maqaarkiya googo'ay gabadhi oo ruuxo ma bixi karto dadka mujtamaac hor istaagi karto وراح يرمك أرثى وجدودنا أيضا، مركا إن شاء الله وحربنا حد إن أودن كين واحد دبده كصوب برنا، إن قبله هنا أنا أشجعنا وحي قلد ما أشجعنا وحي صحنا أشجعنا. ويا أم فؤاد دباتوين كجرك نداوين كجرك لا مريو دباتوين كأي كان محاكمة ده. والله دبات طبعا إنك يا مركا هذا كريم مرسيد كريمين كخلاء. سومالي وحا جرت قار اللي سكوت دركه رأس أنقل يقار اللي سكوت دركه. هرت كريم لا مرسيد وما قلد. فهمتي؟ marka haday dhacdo in la marsado qaar la isku diri karo iyo qaar la isku diri karin oo isdiiday qaar marka isku dar waxa jira marka isku dirtid noqonaya sida liimido kale liimo marka dhulka ku mirsay noqonaysa waa soo burna asuusas u buri marka jirkaada marso noqona maqaarkii khalas maqaarkii la tagiisa way hay maqaarka duu ka tagana waa ku dhamaat qalasa way waa gartay in waxad ku taqasusay ku taqasustay isqurxinta dumarka isqurxinta oo dhan way hay timaha jirka daawooyinka sida gaarka dhibaatooyinka u keenay kara ee gabdhaha Soomaaliyeed ee ku daawanaya uga digaysan waxa kamida wallahi waxa agdiga horta waxa la isku dardaro kareemo la isku daro oo dhan dhibaato ka timaado kareemo hatta marka ay iibsanaysiin waa inay noqdaan herbal oo hadana dibadaha ah amba Faransa Jarmal yaani waxaan duway imaanaha laga keenay shiinays waxaas ha ismarinay ee hindi waayo dhibaato badan ay brit idin geysan karaan iska ilaaliya waxa kale u sheegaa wax badan ku arkay gabdhaha gabadhi suuqay tagaysa wajigi dadka lama hortagi karto wajiga dhawa wada dhaabac waxay marinaysaa door fiid intee mariso ee waxay ka kor marsanaysaa qusul cagaarka qusul markaa mariso door fiis wada oraxda u baxday maxaa ka iimaan karo khalas wajiga dhawa ugu ay door fiidka ayadoo qabow u la taagantay gabadha korkeeda daldalacmay markaa dibad u la baxsay noqonaysaa waa dhaabac horta waa in iska deeyaan qusulka oo suuq lala aado iyo door fiidka inta la marso suuq lala aado waa in la deeyaa taas total waa qalad dumar baa u arka in iscadeynta ama daawooyinka jirka la mariyo inay qurux tahay oo qaarkood ayna ka maarmi karin maxaad gabdhahaas leedahay daawooyinkan ka maarmi waa waxa jirta waxa loo sameeyaa jilsaad maalmo waa loo sameeyaa si loo jirkooda loo soo celiyo marba isbuuci laba mar waa inay itimaado aan u sameeyaa sida maqaarkeeda maqaarku u tagay wuxuu u baahan yahay in la soo celisho xamaam maqribiga iyo kareemooyin kale waxa jira wax dabiici si tartiib tartiib ha leeno stop hadii joojis hadda maqaarkii madawgu kora sida ay si kasi daran ay noqonaysaa hatta kareemka hadda joojinaysid waxa u joojinaysaa si oo stop stop hal maalin ma anfacayo marka gabdhaha kareemka ha iska daayaan midibka Soomaalida uu qurux badan yahay anagu waa haynaa kareemooyin herbal ah oo Faransa Jarmal waxaas ah laakiin kareemooyinka meelaha kale laga keeno carabta laga keeno aniga carabtan deganahay Saciid carabeen deganahay waa kareemoyin way yaalla laakiin ma isticmaalo waayo waxa laga keenaa gabi gudbo China laga keenaa marka waxaa fiican walaalay waxa idin ka baryaa kareemka iska akhriyo inuu dhacay inuu fiican yahay waxa la isku daraa iska day un baa dhila waay adiga maxaa ugu tala gashay maadaama qurbaha aad u soo bartay isqurxinta dumarka wax badanna aad ka ogtahay dhibaatooyinka keeni kara in daawooyinka jirka la mariyo maxaa ugu tala gashay waxaa ugu tala galay horta inaan ka jujiyo wixii is cadeen la yiraahdo is cadeey laakiin herbal oo
وحبك هدوء مرسو أو كرك هذا ضدك مرك هذا مشتبع ورتكته والقول يا أبا مرك بنانك بحد ديكرر بلايو النبر عمبار طبعاً عذرا أسكوك هتجيز هل الداي كاس وحن أقوله كريم كربك إلا مرصده كريمون عادي والطبيعي نسك آخريو كريمون دعسن دكانه كواركني أو دعسن أو اللي رسو مالي لجدا أوكي رسو مالي بن عادي سو مالي إسك آخريو كريم كامرسني سين إسك الداي وحن أسكو دردرو متكلم واركني تمه ده بعد تقولنا كايسات كبار أركيسات تمه هذا دش الجو أوجي العسى يمرك ولد ده بعد تلا مرصد مات تنتا أوجي العسى تنتا ويقروح بنتا هجاج حمام زيد مري بلسم مري وحكلام مري لكن بدنا تنتا نوم حكدمي جي العسى ترى بدنا نجوجي هاي أرين كتمه وأصلاً قندونا تيجي كأنه كوجود جرنا ولي يمقار كدباتوين كل جل كل ما إن أنت عتسيلون كأج فرتي محد دباتا قبلها وحيشكتين كوي مالن قبل بدن ودباتا قبل محق وقدرنا وأتقوى قدرنا هرت الجبراء يقدر لا بيقدرنا تان وجهه يمتجر كأ مت وجهه حائط مت هلب كعادي والسوق اللي هو جذو كله وجهه ده حائط مت مركم حار ولا علي وجهي وحيت راها برير وجهي وجه لسني وحا سمي ما قانو صلاه تبليد دكدي ان وجهي يا سيدي هره يغو سعلي مركم حار هدا وجهن كا داوي هدا او سيده عادي ان كوغو سعلي كل لابنيسا كريم صلاه ما دكله ما كل لابتا يتري مركم اوكي شقديان بلاون مركم دوينا سي وحار سو استعمال افر مالمود شان مالمود سيده ان نقطه الى سو هذا gabadhii markay istaafar maalmo shan kareemka isticmaashay saaxiibada waxay waa madawatay sanad kuma anfacaysay bilsiyal gabadhan way shaqaysaa oo rixay shaqaysaa gabadhii heer waxay gaartay ee marsata face wash wajigaa marsato ee ka kor marsato ee waxa ay baalkii qusul raxda aad ki hadaa aan daweynay waxa ka imaanay midka face wash waxa lagu talagalay daqiiqada wajiga lagu dhaqo oo sheekadiis meesha ku dhamaato ha laakiin face wash marka marsato rax ku shaqaysay خلاص وقت ما إله سيد سكدر أوجي وات تامين وين بوح محاك قبلنا ما بل تامين وين محاد عي وحتر هبري ساس ثمين أنا سوكم مدين أنا إله صع هدو مذوادي هدو عبد ذيك أنا بربحين كاسي ناي محاك وقولي أفارك الله هبرو مذوادي مذو لما أقولي مركا وشيا جس وأنا وشيا جو حار هدار بتد أنا إله سعتد أنا كوه جينا دا وحنا ندا لقى ما كرقولنا كريمك مذا عطك مرت حقولي وين مذواد؟ قال محاك مذواد عبده كريم أنا بس صومار ذا حكوا عنا قبل هنا تفيقن حيسين تنو أقول شيء جاي داية كريمك إسكت داية كريم نورمال مرتضى حتى أنت وارتين لكن نورمال هيسكت درين وحنا سأقولين أو مقرك جوجونا تصفوا عن لعنة عادي هذا أنا أقول وحنا لأن هاي قبلها الصوماليات قاتها وأنا ذا إيم بدن ولا جواني تلفشنا ذا إذا عاد هاي سجار جاربه إيم داوين كيسعد إسعد أنت حق دينيا حق عفمات أنت بيو ونكسنين إن مرك لنا وانو كوانين هنا إن سبحانه تدين اعتمان وصنع خلني بالكورن أيضنا دباتوين ككيم داوين ترى بدن عدي اعتمان لمريا هذين خلنا يجلس هذا كلر كذا ومدوست داوين بدن يدو مرك ولا مريا عرفت داوين صومالي يلا قارف عنا بكجران أنا ما بقى خام بدو حي قد بدنا كلامت، جل عيسى لمرنا مانتا برن كلر لمرنا كلر، مانتا وجل عيسى برن وكلر، مركز أسكوب جيسا كلر إيجي العيسى، حال مالنا روك الدعية دين دعينا وحكود عين معلمو، بال تنتي وخلاص، وإذا ما نسا، مركز حلاي هرت هدي تنتي جل عيسى لمري، وكلر يوسيسيب إن لمري مال دير، هذا كلر كربت، لكن لبضاس مرنا اسمه أنقلات تنتي كاج جبيس، تن لبضو حوشيجا. تيمها صومالي ذا جبر تي تيجي العناد تي أكيد جبي قط وابد تيجي العسو واس دقة مت كان لو يتم تيجي كأكو صن نقطة معه ترى هبر وحان ربع إن أي مرسيد ب تمي كلركي دقودي كلركي يقص جيرك إيه مري حمام بقار كان جلا مركو عار هبر النوع عصد وابد تي كلا وحان ربع ما تاسك درم أنا جمر كامرن إنه كلركا كل فيسان قادم ما سي أنك عن تنو جارن مركو سام مقارك تيجي العسن لو مري مركو إيشة يجن تاس وهلس كده بيا كلك بده بدون مرصاي مالنا بيا كلك هو كانسر توس بس كده ده بعتدي سوي بدن طاي إس عدي ناكت عدو قروح بدن تعلم تديدنه لكن سوى حسوا عدين إس هيربل سي قروح بدن سي ترتيب ترتيبه لكن هذا ترى بيا كلك ده حقله مال كله فريسنا ورب كده اللي ده جل عسنا أنا قف كتنتي رجل عين وأذق أمبلا وطلع على قفتي نورمال كم مرسن كرتو وأنا إس كديسو جلسوا حاجرتو كراتين أو برازيلي أنا وهايا
جلسين بدل دبدان ككينا هيا لكن حتى وح عمر يا قفكي مناسب كذا ما يقفنا عمر يو قبلهن وتم قروح بدين دوين كلو حينا نورمال إيه وتنتو كوك روح بدنا كاسان كقولين فقط وحيال بدنا نجرو تما هاي سكر دميننا وروح دوي جست الله كروح سقل دنا هو استعمالنا أنا قاعدين صابرنا أنا قاعدين شيء جن نوع إماذا هدي كلو حسمت دنا إن شاء الله تلفيشن كنا صعدة دو ليرة واي هاي داو مدو سد كورن تما هاي قبلها مريان والله مدو سد أورجينال ك وحمر دبتو أرت دوو دم بواقر دوو دم ب واقر دنا طلع كم حربا مدو سد مركز استعمال سواء إن هاتا أورجينال تندرو معجون كل ميرو دوي كالبيها وحلقو درو هدات رأي تنيرو شنطة لقضو وقعمها لمريو حينو كل مري هدات رأي مدح عمرنا تميو أتكلم وكاد عضنا حمر سنة دي لاني واي وحن إن لنا عكلام فيرنا ناس الحين توجيك ميك أب كل مرصدو إن واحد بدنا قبل هنا مرصنا وجيك قهر كود وحن أركي قبل ميك أب كي وجيك وقعياري أو خروح دو دي خير متي مع عدان تو دي أي خير متي تسأل عن تكلم مذا مركا تبتدي مذا أنا جاوب كلام مذا بعدان وحليسينا ميك أب مذوق وجيك مركا مريو حلابة يا قبلها محد ليه لا يتنع وجيك خرطة وجيك عيار ما جرك كلام حلاقة بعدو كاد الدلع بعدو كام قارك كاد إن بركا فقرسيت لكن هرت وجهه وفست إن لا وردي وجهه كتير كلو كتير يعني واحد كسته ما حملك هوا مركب حنلاقي هاي إن بودر كا وإن بودر أوريجينال وياه بودر هبين كلام مرسلاجرو يمت معلن المرسلا مركب دوكوديشن كمركب مرستيد أروح كسرعتيد ما وحش كينا معه مركب بودرها أسلق يبسلا إن شاء الله حدا كينا بودرين كأسلق والله تنا هبين كي تم معلن تكين دونا كريم كواقع الشمس رحنا مركب بيحس كريم كلو جو تلاقي لي يعني وحياله بضنا أنا جهينا لكن سمارد ما أمسن ويقول لي محل عقته سبنا وجوده هذا مركب هذا يقف كأني العق بضنا كسو يبي وارجنال العق وحبك هم اللي بتلاقي مركب أنت كريم كلام رسيت أروح أكون بعدد أروح يا كل هاري كوسا ما كرتا وح كسته مركب إذن بريا ميدك عادي إذن لما أنت وح دعي أنا بوح دبعتك وجيس أنت مرسلت ميدك هذا خوكنا صنع بعدي لا قبلين سمارد أدي أدب يوم هتسنتها النعيم علي النور أولي قانا أم فؤاد إسلام مركان أهل جبر كو تخصصته إسقروحين تدمركا وينوغ شيء كان يصير دباتوين كأي دمرك الصوماليات كلا كل مكران كريمضة أجير كمرصدان أما داوين كلا جو بدلا مقار كإلا إسقع دايو يولي بداوين كلا اتمها يوم يلاها كلا أجير ككم ذا لمريو أدي أدب يوم هتسنتها النعيم هذا عمر هدي أنه وضع داونا دباتوين كأي ليه داوين كلا إسقع دايو أي دمرك الصوماليات استعمالا محي دين تإسلام كقبتام موقف عينك اه هي سكت هاغنت هي دينت ان صوبن اسلامك ان لا اسمريه داوين كسل اسكو عدايو اي دمرك الصوماليات انت بدن جيركوده كبدلان وحان سؤاشس ويديه شيخ علي محمود شيخ علي ديره او اه اغاسينك واحده دينت وزاره اوقافته يا ريمه دينت او غورنتينا وحان ويديه دينت اسلامك وحي كقبطو اسقرحينت دمرك غار اهان داوينك جيركا لو مرسده الا اسكو بدلو بسم الله الرحمن الرحيم سعدي وام حسنتاي وأرين لوكا هي هي وفالو كوصوب سوماليا أو أنتيري جيرين لكن وحاكيني كرافال كاس حالا رضا أو رومركا دبدا لجاي مدين ضد دبدا كي مدين فرسماي كانين ضد بدا جوغو أو كوباي ضد كاس دبنا وحاكادا شيء ودرون يا حنونو حيالا فرطان أو الله بعهني أن نشر قبل شيء هي على شيء أو أبداً أرها أمراض البدنية أما أمراض الجسدية تأتلياني قبل كم لاتي تبيل وجرو وجركا ثابنا إسح ثاسو كطلنا إسح دعوينك لاسمرين عيو أو لجر رهبين عيو إن صورتي قفت عليها أي وحكة بتشو سي اي انسلاخ يعني مدد بيدشر مدد بيدس قصوب اي وحش تاسو دينت الاسلام كا امكو امامي اوكو في عمي محايا الي قفت بني ادم كا الى اي صورة بوضوء طلق علي هدي مدود هاي هي هدي عصت هاي هي هدي عبا هاي وحالا الىها مدد بيو اسلي اواي ومدد اسلي اي ما مدد أي ضد قصما يستعين معها. مركا واحد جري جرتين إن مركا هرول أورجري قاربها قاركود قرحها يا قصور عبها قوم دوبيسة.
قارلها قارقورنا قبوقة هي مالها سيجران هي عرفيضة أتونك مركز ساس طلعت تدخل وعطي هي وها عبدعطي مركز تنبو إن دتكي قارضها قرحضو أي مرتقبة خطها للا خطو استواها أو صوم مرو إني مسيرين أي أي أنا مدام جدش الشق أي كانين تاسو دعوينا لاس مري هايو أو لاس فوقرحي هاي أي كمت هاي تاس كليا معها وها كلو لسمي تمن أي أنا artificial art أو أنجرين وها لسمي إلكا قرشو أو فرح أي سقف على هاي أي سمي سطو فرح يو إلك هذا سيدي كالتشين جاها كينيو كالي كالتشين جاها كينيو يا قايبة كاملة قبائل كالي يا هوسة يا فلانية أو نيجيريا نوكا على غيره أيا كان وحي سمايستان فرحيو أي سمايستان قهر وكوبا شام قهر وسمايستان لكن خاصها قبائل كالي يا كالتشين جاها أو كينياتيكا آدي آد بيبو آد أوتاهي إن وقفت إلكا الله قرب أما إلكا حاسبة يكون غلط أو فنحنا مالك عيدنا تغيير واي خلق إلهي لما بدلو واي قفتا إلكها عندي كم عام أما إلكاج الجبان أما مالك برفتا إيا جلاتا إيا وحيالها سأيدي بقى تقول كيستان ولا بدل كرا لكن وحالوه بقى هاي هاي صورة دي مالك هراء أي لحاليين أولا نداميين اللو سبيلو أيا لوه بقى هاي هاي لولا ما إحنا إن فرح إيسان لحين اللو سبيلو قال فرح الله هاي فرح دبي معين وأعرف مين قال أن فرح الله هنا فرح بيسا بيستين سوماليا مركا تغيير خلق الله هواية لكن قفتي أي كجة جبين ضرورة بي الله محي قيانا أو إلكي كهلابين إني إلكها سميستو إني دهب كشتنا حرام معها إلكها الدهب على قد كرا وعلى سميسا كرا إلكها الدهب كرا دينتو وحيو أركتها كل أي سنبن عامين أي ممنوع طاي محوق هاي اللور حرتك أيو خلق إلهي إلهي وقسمي يجير كوزا وإلهي أقولي ما أركت ولا أضلنهم ولا أمنينهم ولا أمرنهم فأيبتكون أهدال العام ولا يبتكون أهدال العام ولا أمرنهم فلا يغيرون خلق الله فلا يغيرون خلق الله هو خلق إليه بالدلال قبائل وحاترة كيانات كبيرة قول لي لأما الصيب أو إيقنا نكتا نحتا كقلع أو نكتا نحتا كنتو ليلي هاي وحركو يا بغم هو فنحصة ما يستقل كياناتك كبيرة أو كالنجيك أو كالي وتغيير خلق الله هو شكنا كم جرو قفتا تلك إذا وحانا حين هدير وأبورو تاس نختار كأن الله قلت شها مقاتيف ترشيل جونتين إنه اللي بعته وكين أيوة وحاجز تمركا ضد سما يستري حتى أيام ورقة رقة هني مدي كت عن سولي أنوبيا ده هواك شوف كذا كل طلالة سأل ناس أهلا أي صاب حان ناس مركا أي هواك أو كل نقطة أو هوا نمو سوبر تيرو أنت أصلا وحيس وجري سافر يقول ما خلق الله ومست إلهي أول لم تدل وعيه آيات القرآن كي بعض هاي أحاديث وأسمائنا إسا أو عدينا إسا شيء إسا وها كلو جرتا قايبا كلو هندي كامل أو لقى هلو ويجيكا قفتا قرحين تيدا إن إنت لقى دلاحيو داو نجاسا أو وحي تهبا أن لقرين لكن أول مدر نجاسا كل شيء غير كوهي مع ديك اللي قول عليها يو مركاس ديك ميشن بونتا يو مركاس برع علامة أو أنت أو كصوب حيث وجهك الأخرى هي هاي أي أنت تاسو الهدود أيضا كاتم هذا حق الهدود هي كاتم هذا هندي هي سمية هي ضد كلام هذا هي سمية لكن أعماها إلكها إني أم بقلم كشطو أم بذهب كشطو أم بفلة كشطو سيرت أي ما هي تهدان القرين أو قريتان إلكي يؤمن أن القرين أي إلكي بربر يوحي على حالي كل عام أما لقوة خيلة عيو تاسو حيني بيسا مجرد لكن مركا لا قرى ايو او انت ايبيل لا قرى ايو الفيال الكا قصب لهم الدل ايو قرهير قصبه فنح هذه ساعة تاسدين تسلاك ما اقلا وحال لا اقلاين جلك او نجديسا ان واحد لقا بدلو لا ما اقلا وحال لا اقلاين رقا لفت الكيسو كان لفت الكيسو انو قاطو مركا هواك انو قاطو لا ما اقلا وحال لا اقلاين دهك انو قاطو رقا
إلا إذا كان لو كان يجاه هذا مو يعني فراتي كم يجاه كريو سلسلة من كم يجاه كريو حرير بقى هذا كريو هو ينفع حرير بقى هذا كره وأقص الحكرة لكن هذا كم سير حكريو ما نبقى هذا كريو حريرته ذهب كنا بقى هذا كريو صارتها جير كان بني آدم فروح كجرة وحلي ذا خليات الأنوثة هي خليات الذكورة وحلي ذا كجرة خليات أوروبيو أو لب كين أي هي أوروبيو أو نتري كين أي كجرة مركز رجع وكجرة لكن وكبير هي خليات الأنوثة هو نتري كين رجع اللي تبي سؤال لك حلا بحاجة لما يلا بدن أو طبعا كشر بحاجة أيوة يا كجرة أو قرر كقاكيس رجع قاكيس ناس كصاب حاجة جل أحطها في أسامي مركز عجيله أو ناس وين يعيشوا إنه علاش حي مثلا أو كل ناس يصير معركة معركة أو يعيشوا إنه جل جل عسنا يد جل عسنا سي دمرك او يشو او جيركيس او جلعنادو او ما عرفت بوقيس اي جلعنادان وحا صوردن خليات بالي خليات با كانت مركه رقه انت بدن هدو قاطو حريرتا ايو دهك او قاطو تتغير الجذوف والخليات ويس بدليسا درع سنات يسو بدليسا مركه درع سنات يسو بدليسا وتشويه الصوره وتشبيه النساء ما كان وشبهه أو شبهها وونو كان يا وونو قام كان يا هؤلاء كأيضا واحد بالعين إن كوفي رجع كشبان إن شاتيال رجع كشبان إن هو هاي سروالك رجع أي كشبان سفاة رجع أن لوجا أكون أو ليش يكبي أن لك لا أكونين أي أيضا نقول لك هاي مركز سفاة كسرن كل دين الإسلام حرام بوكوي هاي ما نكون بنانا مخنثين الليلة مخنثين لكن إني ترتيل أي سبع سوي رك رجولة سبع سوي قاب رجولة سبع سطوم والله أقوله مركز أي غاز الله أقوله الكه إلا قرآن الله أقوله رجع حرير الله يقول يا حتى حلا الله بعدين هاي مر جد كده واحد كوجي لأن السبع كست أي سبع سطوم الله يقول يا هاي اللي كده هو قرف بدل ما الله يقول يا إني سبع سطوم والله يقول يا هاي أنا فرح للسميني، مركا أنت إسكوجرتا أو إسكوجركا أو حتى رجل يطمر في لك الجرو وعي وحي كينسا كورو قرادة وخنازيرة عاد يعني رأها وضعف رأها وما ضيعوا مركا اسم الدلال إلى هنا وين الدلال وين الدلال إن الله لا يغير بعض قوم حتى يغير بعض بأنفسهم مركا أيضا صورة دودي أي بدلال أو بدل كود أي بدلال أو نظام كود أي بدلال أو بدل كود أي بدلال تغيير ما هو إبرانية واسم الدليل مركو حكوا إبرة السلطان اللي بيدلو أيها كل بعض السؤال إلى هالتاني الرجل طاف الرأو كذبه آخر الزمان وأنا قصة حتى قابل اللي قتيج لهاي حتى أبي أبغى قصة وياها الشيخ سجل برنامج كان هو إنك يرمى هو يسخون أنا كفلا قايل برنا لبعتوين في الدين تأه وإليه سعدين تبدون كت محد كل هذا يعني تصليه وقبلها سعدين سمحد الباقي سار سعدي هو أبو سعيد العليسي من أبو سعيد العليسي زواتي أكيد جاوبها لفت الكيدي هفت قبلها وحامل مبادعة صورة أرحى يا إلهي السيئي قبلها السومالي صورة طوطها إلى عشران مقاك واضحة إلى عشران ركا برك أوقاتي يسك هذا كوفي ذا ركا كشري يسك كشري شعطي ألك ركا كشري يسك كشري حتي يسك درح وحي ألك كور كشري إسكان شوال يقول لي سروال كالينتو أو واحد على الكورم هرمين سدير حيدا هي واحد واللو أقولي هاي واسمي سكرتها لكن تعودة قدر بكيري سؤال غاتيرت وإكرر يبتاي واح الله ويح قفتا نركو كينا يجير كينا أما ماليات إذا نبي باتكو كينا نفط إذا نبي باتكو كينا سمعة بغلاء كينا حرب وقطع وعي محاية يلي وحي كمتاي وحي عليه لغا فيري ونوت يدي أي كمبيتاي أو دين الإسلام أو أي سب أو قلين أبدا داود الله إسمريها يو اللي سو بدلان أو جيش كيو بدوبة عطينا له كي عطينا مركز أو بدوبة أو مركز لبرشو ما حي يلي جيش كوا قرمة انسلاخ أو سمين عيا مركز دبا وحاواي قرحة إسكبع إليك اليو قبوب إسكبع إليك اليو ما عرفت بس أمريكا عليها مناعة وعضرها قاركوت حتى أو جيش كو دفاع أو غاطيف تبوع دي شرطي أو جيش كو دفاع عجرة وحلنا مناعة جسمية هي مناعة مكتسبة مناعة وحاوي كهرتقة وضربة وهي إلا كهرتقة وحاولوا كسبة كنا على رشة إيه يقفت وراشين إيه ينطق ضد راشين كاس يكون دفاعي سو وضربة وأنا أكرتها معي هلا النرجع وصير عليها
قوة سينايا أود مو سينايا هذيك اللي تيجي بسيرة سوق جمعي إيو تيل كان أو ما تسكيل تركيز الدفاعي ما كان هذي لقى قاضي أو لقى حوميو أما لقى حارة دفاعي سبوم جرانا وضرب بطن أو دقاتيف أي كان أو أنا يعني كهدلي إني أنا تاس يا عضو تاس على ما نعلم واحد بطن أو باركتي هوان كان أبا مدح هاتو أو كرك هاتنا أنت بطن ما كاش أي علم وبندقة اللي هو ريجي دقاتيفته دقاتيفته اللي هو ريجي لأنه ساك شيء أي كرا أدي أد بو ما تسيني شيخ علي محمود شيخ علي دارة أو أهجاسمها واحدة أرمها دينتي أو وزارة أو قافتة أرمها دينتي حكومة الصومالية أو كور ما يدينتي إسلام كو حي كقبت إسقرحين تدمر كارهان داوين كلا إسمارية أجير كلو بدلو داود يال تضبات كان برنامج كان انت سيانكوسو افميرينا وحانو كوفلان قينيني اسقرحين تدمر كارهان إس عدين تي ديباتوين كايو كين كرت دمر كصوماليات وحان ايقال قايب قلي نعيمة علي نوري ولو يقانو مفؤادي وليبا شيخ علي شيخ محمود شيخ علي دير وينو شرح يي ديباتوين كاي ليهين اسقرحين تدمر كارهان داوين كلا استعمالو داود يا شقي مها مدن وحان امبالان قاذي تضبات كحيق ان برنامج كانان هوين كان كوفاقدي دونو عذرادة اي ليهين داوين كلا اسكو عدايا اما قرحين تكالا اللو اذيك صدتي مها اي وحي صارعا وحان برنامج كا كومر تقالي دونا ميتكا مدى دقاتير تصوماليات اي اكو تقاسوسي عذرادة مقاركا انتا سيان كوسو قبقبين يا برنامج كو حساس ساري هل كان اذيك قوسو تبيني سي انيقو اه سعدية محمد حسن كامير ما ندى يدتناد برنامج كا يدمان بهدى تلفشن كا قران كو حيدن كا قتقايان نبت قليو عروشيو ما يرقى فقاتا يو يو أديقا من